Alhamdulillah. Alhamdulillah Rabbil Alameen wal Aqibatu lil Muttaqeen. Salatu salamu ala qaidil ghurril muhajjaleen wa alihi tayyibin attahirin wa ashabihi أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة ويؤتون الزكاة وهم راكعون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله گونج پا دوں الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بتحا سرور کائنات فقر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ والہ مرتبت پروردہ آغوش ولائے جناب صاحبزادہ پیر سید فیاض الحسن شاہ صاحب دامت برکات مولا علیہ فاضل محتشم دینۃ العلماء مجاہد السنت آل رسول نسل رسول جناب صاحبزادہ پیر سید محسن علی شاہ صاحب دامت برکات القدسیہ اور جانشین آستانہ علیہ چشتیہ پروردہ آغوش ولایت صاحبزادہ والہ مرتبت مخدوم اہل سنت پیر طریقت رابر شریعت جناب صاحب زادہ پیر سید محمد ابو بکر شاہ صاحب چشتی دامت برکاتہ العلیہ دیگر علماء کرام نعت خوانان نشیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اج دا ای پاکیزہ اجتماع سلسلہ سالانہ عرس مبارک دی تقریب سعید
حضور امام الاولیاء حضرت بابا جی امام علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ جن حاضر سالانہ عرص مبارک دی تقریب سعید چ میں اور اپ بابا حاضر ہاں دعا ہے کہ اللہ رب العزت ان حرات دا صدقہ جڑی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے غار ثور تے غار حرا دے اندر گزاریاں اور صدقہ ان راتاں دا جڑیاں امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اپنے رفقا دے نال کربلا دے میدان وچ گزاریاں اللہ ساڈی اج دی رات قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے میرے واسطے بھی یہ سعادت ہے کہ سادات کرام دے اس آن آستانہ عالیہ تے پروکار تقریب دے اندر حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اقدس وچ حاضری پیش کرن واسطے میں حاضر ہاں صاحبزادہ صاحب قبلہ دی دستار بندی اور جڑی آپ نے آستانہ عالیہ دی جانشینی عطا فرمائی گئی دعا ہے کہ اللہ رب العزت شاہ صاحب قبلہ دا بھی سایہ ہمیشہ سلامت رکھے اور شاہ صاحب نو بھی بہترین جانشین بنن دی توفیق عطا فرمائے اپنے سلسلہ عالیہ دے تمام بزرگان اور مشائخ دے فیوض و برکات دا ہمیشہ صحیح طریقے نال قاسم بنن دی توفیق بھی عطا فرمائے آخر تے یہی دعائیہ کلمات تقریر تو پہلے عرض کراں گا کہ سدا بہار رہے اس باغ کدے خزانہ آوے ہون فیض ہزاراں تائیں ہر بھکھا پھل کھاوے گرامی قدر حضرات قرب و جوار دے تمام علاقے تو آپ بھی جو قدر جو تشریف لے کے آئے حضور دے جوڑے پاکاں دی خیرات اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے قرآن مجید فقان حمیدی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ فرمایا اس کے علاوہ نہیں کلمہ حسن علی ارشاد فرمایا کہ اللہ تو ہڈا ولی ہے ورسولہ اور اس دا رسول بھی تو ہڈا ولی ہے آیت مبارکہ دے اتنے حصے نے یہ واضح کر دیتا کہ اے ولیاں نو مندا بولن والیا کسے ولی نو مندا نہ بولی اللہ فرماتا ہے میں بھی ولی ہاں تے میرا رسول بھی ولی ہے عرض کیتی یا اللہ ہور کون ولی ہے اللہ نے ارشاد فرمایا والذین آمنوا او لوگ جڑے اللہ اور اس کے رسول تے ایمان لے آئے او بھی ولی ہیں عرض کیتی مولا کیا ہر ایمان دا دعوے دار ولی ہے اللہ فرمایا ہر صاحب ایمان جڑا دعوی ایمان دا کرے اندروں کھوکھلا ہوئے او ولی نہیں ہاں اگر او جے چوچے نشانیاں پائیاں جاواں تے پھر اون ولی سمجھے آ جائے او نشانیاں کیڑیاں پڑھن قرآن بھائی بھائی میں پہلی بار تواڈے اس علاقے دے اس آستانہ عالیہ تے حاضری دا شرف حاصل کر رہے ہیں شاہ سجاد صاحب نے میرے نال بڑیاں شفقت فرمائیاں نے انتہائی محبت فرمائی مگر تسی مینوں پہلی بار نہیں سن رہے حاضر میں پہلی بار ہویا تہانوں میرے مزاج دا پتہ ہے مینوں تہاڈے دا پتہ ہے جڑے بندے دا ہاتھ ہے اور نال لے کے آیا ہے او اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولے سبحان اللہ ہور اچھا بولو والا نہ بھائی نہ اگلے سال دے عرس مبارک تک تواڈی صدا سبحان اللہ دی انہاں دیواراں تے ہواواں تے فضاواں چ گونجدی رہے انج بولو سبحان اللہ چلو انج کر لینے آ کہ میں دعا کرنا شاہ صاحبان آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا سارے تو اچھا بولے آ حج گزر گیا اگلے سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے او شاہ صاحب قبلہ نال حج کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والے تشریف لے کے آون تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے نو اج جاگ دے محفل چ حسین دی تے حسین دے نانے دی زیارت عطا فرما ماشاءاللہ ماشاءاللہ ہن کام ایتھے کی رکھیا جی بھائی ماشاءاللہ ماشاءاللہ مینوں یقین سی جدہ کھائیے او دا جدی ماں نے دسیا نا پترا تو پلے ہی مصطفیٰ دے لنگر تے میں او بولے سبحان اللہ
لو جی شاہ جی ماحول بن گیا تقریر والا ہوں میں انشاءاللہ آسانی نال تقریر سنا سکاں گا میں بھائی تہانوں مدینہ طیبہ بھی لے کے جانا ہے تصور اور تخیل وچ میں تہانوں کربلا دے میدان چ بھی لے کے جانا جڑی ڈیوٹی ہے بنو شاہ صاحب چ بلا والو ملین اور میں تہانوں انشاءاللہ کوشش کرنی ہے درے ولی تے بیٹھے ہاں میں انشاءاللہ چند اولیاء کرام دے مزارات دی بھی انشاءاللہ سیر کراواں گا جنے جنے میرے نال چلنا بولے سبحان اللہ عرض کر رہا ہوں کہ اللہ نے فرمایا کہ اس دے علاوہ نہیں کہ اللہ بھی تہاڈا ولی ہے تے اوتار رسول بھی تہاڈا ولی ہے والذین آمنو ایمان والے بھی ولی نے کیا ہر ایمان دا دعوے دار ولی ہے اللہ فرمایا نہیں اودے وچ نشانیاں پائیاں جاون یتیمون الصلاۃ اپنی نماز ادا کردے ہون بولی جو سبحان اللہ زکات بھی ادا کرن وہم راکیون حالانکہ رکوع دی حالت وچ بھی ہون تے پھر بھی زکات ادا کرن گرامی قدر حضرات اللہ کریم نے جدو قرآن مجید وچ ولایت دی نشانی عطا فرمائی کہ رب تعالی نے فرمایا کہ ولی او ہوندا ہے جڑا نماز پڑھے جڑا زکات ادا کرے مینوں بڑی خوشی ہوئی کہ شاہ صاحب قبلہ دی دستار فضیلت دستار بندی کیتی گئی مگر دستار سر تے رکھن تو پہلے تے ذمہ داری دیرون تو پہلے انہوں نے محمد عربی دے دین دا عالم بنایا اپنے مریدین نو پیغام دیتا کہ میں تو ہاڑا ہاتھ کسے جاہل دے ہاتھ چا دیکھے نہیں جا رہا عالم دین تے سیدادے دے ہاتھ چا دیکھے جا رہا جڑا تو ہاڑے ہاتھ نو پکڑے سیدہ مدینے والے دے ہاتھاں وچ پکڑا دے وے ساڑے آستان اہل سنت و جماعت ای ریت ہونی چاہیے کہ ولی او پیر دا بیٹا صرف پیر ہی نہ بنے او واقعی لوگاں دی روحانی تے جسمانی اس طرح دی تربیت کرے کہ آپ ہی نمازی ہوئے جڑا لڑ جا لگ جائے او بھی نمازی بن جائے آپ بھی شریعت دا پابند ہوئے جڑا نال لگ جائے انہوں شریعت مصطفیٰ دا پابند بنا دے وے اور اسی ولیاں دے آستانے تے صرف لنگر کھان نہیں آنے یاد رکھیے گا اسی اللہ دے ولیاں دے ہاتھے چاہتے سواب تے دینے آن کہ ولی ایمان دے پہرے دار ہوں دینے ولی ایمان دے پہرے دار ہوں دینے اسی اپنا ایمان انہاں دے سپرد کرنے آ کہ ساڑے ایمان دی رکھ کرے آجے شیطان دے حملیاں تو سانو بچا کے رکھے آجے بڑی خوشی ہوئی کہ عالم دین بھی بیٹے انہوں شاہ صاحب قبلہ نے بنایا کہ اور مریدین دے سامنے مثال قائم کی تھی کہ آب ایک ہو میں تو ہاڈا ہاتھ کسے جاہل دے ہاتھ چنے ہی دے کے جا رہا اللہ نے قرآن مجید جدو ولائے دیا نشانیاں تا فرمائیاں کہ رب کائنات نے کیڑیاں کیڑیاں نشانیاں پڑھا قرآن بھائی جی سبحان اللہ اللہ کریم نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلا جنوبہ ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یکدعون وبالاسحار هم یستغفرون وادکر اسم ربک وتبتل الیہ تبتیل تمام آیات نو جاک جا کریے ترجمہ ایک بندہ ہے کہ لگی والے اندھی اکھ نہیں لگتی اے رفیق تو تارے گندہ رو پردیس جنا دے ماہی گئے او کرما مارے نہیں سومبے جنا دی اکھ ماہی نہ لگ جائے پھر انہا دی اکھ قدو لگ دیئے عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی پر میرا دل کر دے میں تو انہوں تو ہاڑے مزاج مطابق زوکہ کر کے ان الفاظ دا ترجمہ حضرت سخی سلطان باہو کلو نہ کروا کے دیوان تھوڑا جہاں ہولا بولو بار آواز نہ چلی جائے وی سال ہو گئے نے منو خطابت میرے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف عاصی رحمت اللہ علیہ نے 50 سال خطابت فرمائی تو ایک 50 تے وی میرے ڈالو 70 سال باندھے نے میرے خاندانو خطابت
ਤੇ ਸਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਕਈ ਬੇਲੀ ਗਰੂ ਸਲਾਸ਼ਾ ਜੀ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਅੱਜ ਮੌਲਵੀ ਟਿੱਲ ਲਾ ਲੈ, ਮੈਂ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਬਈ, ਜਿਹੜੇ ਬਗੈਰ ਸਲਾਹ ਦੇ ਆਏ ਉਹ ਤੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਇਹ ਜਿਹੜੇ ਮੈਂ ਬਾਰ ਬਾਰ ਕਹਿ ਰਿਹਾ ਨਾ, ਹੱਥ ਖੜੇ ਕਰੋ, ਇਹ ਵੀ ਕਿਸੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਨੂੰ ਕੋਈ ਜ਼ਿਹਨੇ 'ਚ ਖਿਆਲ ਅਤੇ ਕਲਕ ਨਾ ਰਹਿ ਜੇ ਕਿ ਅਸੀਂ ਸਭ ਕਿਉਂ ਹੱਥ ਖੜੇ ਕਰਵਾ ਰਹੇ ਨੇ। ਬਈ ਅੱਲਾਹ ਕਰੀਬ ਨੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਵਿੱਚ ਫਰਮਾਇਆ, ਅਲਯੋਮ ਨਖਤਿਮੁ ਅਲਾ ਅਫਵਾਹਿਹਿਮ ਵਤੁਕੱਲਿਮੁਨਾ ਅਈਦੀਹਿਮ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਕਿਆਮਤ ਨੂੰ ਜ਼ੁਬਾਨਾਂ ਬੰਦ ਹੋ ਜਾਵਣਗੀਆਂ, ਹੱਥ ਬੋਲਣਗੇ। ਅਤੇ ਅੱਲਾ ਜਦੋਂ ਕਿਆਮਤ ਨੂੰ ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਨੂੰ ਪੁੱਛੇ ਨਾ ਕਿ ਬੰਦਾ ਤੇਰੇ ਨਾਲ ਕੀ ਕਰਦਾ ਰਿਹਾ ਹੈ, ਅਤੇ ਹੱਥ ਆਖੇ ਯਾ ਅੱਲਾ ਮਾਫ਼ ਕਰ ਦੇ ਜੋ ਵੀ ਕਰਦਾ ਰਿਹਾ, ਉਂਝ ਜਦੋਂ ਜਦੋਂ ਤੇਰੇ ਮਾਹੀ ਦਾ ਨਾਂ ਆਇਆ ਮੈਂ ਉੱਚਾ ਹੋ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿੰਦਾ ਸਾਂ। ਆ ਹੱਥ ਨੂੰ ਬਖਸ਼ੇ ਦਾ ਵਸੀਲਾ ਬਣਾ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਆਰਬਾਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਰਾਤੀ ਰੱਤੀ ਨੀਂਦ ਨਾ ਆਵੇ, ਇਤਨੇ ਬਹੁਤ ਹੈਰਾਨੀ, ਇਲਾ ਰੱਬਕ ਯਾਲਮ ਅੰਨਕ ਤਖੂਮ ਅਦਨਾ ਮਿਨ ਥੁਲਸੈ ਲੈਲ ਵਨਿਸਫਹੁ ਵਸੁਲਸਹੁ ਤਾਇਫਤੁ ਮਿਨ ਅਲਲਦੀ ਨਮਾਤ। ਤਰਜਮਾ ਇਹ ਬੰਦ, ਰਾਤੀ ਰੱਤੀ ਉਹਨਾਂ ਨੀਂਦ ਨਾ ਆਵੇ, ਤੇ ਦਿਨੇ ਬਹੁਤ ਹੈਰਾਨੀ, ਹੂ ਆਰਿਫ ਦੀ ਗੱਲ ਆਰਫ ਜਾਣੇ, ਨਫਸਾਨੀ ਕਰ ਇਬਾਦਤ ਕੁਝ ਹਾਂ ਸਲਥੀ ਵੀ ਆਈ ਹੱਲਾ ਸਭ ਰੱਬ ਕੁਮਲਦੀ ਹਲ ਤਖੋ ਵੱਲਦੀ ਕੁਝ ਹਾਂ ਸਲਥੀ ਵੀ ਤੇਰੀ ਜ਼ਾਇਆ ਗਈ ਏ ਜਵਾਨੀ, ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਇਨਾਥੀ ਬਾਹੋ ਜਿੰਨਾ ਮਿਲਿਆ ਪੀਰ ਜਿਲਾਨੀ। ਰਾਤੀ ਰੱਤੀ ਉਹਨਾਂ ਨੀਂਦ ਨਾ ਆਵੇ, ਵੱਲਦੀਨ ਯਬੀਤੂਨ ਲਿਰੱਬਿਹਿਮ ਸੁਜਦੰ ਵਕਿਆਮਾ। ਪੀਰ ਬਾਹੂ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਰਾਤ ਗੁਜ਼ਰ ਜਾਂਦੀ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰੱਤੀ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਇਹ ਵਲਾਇਤ ਦੀਆਂ ਰੱਬ ਨੇ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਤਾਂ ਫਰਮਾਈਆਂ, ਵਲੀ ਉਹ ਜਿਹੜਾ ਰਾਤ ਜਾਗੇ। ਅਲਿਫ ਲਾਮ ਮੀਮ ਦੀ ਅਲਿਫ ਦੀ ਚੋਟੀ ਤੋਂ ਲੈ ਕੇ ਵੰਨਾਸ ਦੀ ਸੀਨ ਦੇ ਗਹਿਰੇ ਤੱਕ ਸਾਰਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖੋ। ਅੱਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਵਿੱਚ ਕਿਧਰੇ ਵੀ ਸੌਣ ਵਾਲੇ ਦੀ ਤਾਰੀਫ ਨਹੀਂ ਫਰਮਾਈ। ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਜਦੋਂ ਵੀ ਰੱਬ ਨੇ ਸਿਫਤ ਫਰਮਾਈ ਤੇ ਸਿਫਤ ਰੱਬ ਨੇ ਜਾਗਣ ਵਾਲਿਆਂ ਦੀ ਕੀਤੀ। ਔਰ ਮੈਂ ਤੇ ਜੁਮਲਾ ਅਹਲੇ ਤਸਵਫ ਦੀ ਨਜ਼ਰ ਅਰਜ਼ ਕਰਨ ਲੱਗਾ, ਸ਼ਾਹ ਜੀ ਕਿਬਲਾ ਅਹਲੇ ਦਿਲ ਮੇਰੇ ਜੁਮਲੇ ਦੀ ਕਦਰ ਕਰਨਗੇ। ਇਸ਼ਕ ਭਾਵੇਂ ਮਜਾਜ਼ੀ ਹੋਵੇ ਤੇ ਇਸ਼ਕ ਚਾਹੇ ਹਕੀਕੀ ਹੋਵੇ, ਮਹਬੂਬ ਰਾਤ ਨੂੰ ਮਿਲਦੇ ਨੇ। ਇਸ਼ਕ ਮਜਾਜ਼ੀ ਹੋਵੇ ਜਾਂ ਹਕੀਕੀ ਹੋਵੇ, ਮਹਬੂਬ ਰਾਤ ਨੂੰ ਮਿਲਦੇ ਨੇ।
جدو رات رات ڈال دی نا اللہ فرماتا سی نہ تو ولا نو میں تے سوندا نہیں تے جے تو مینوں ملنا ہے نا تے جدو رات رات ڈھل جاوے تے کدے رکوع تے کدے سجدے چ نیواں ہو کے آکھیا کر سبحان ربی العظیم سبحان ربی الاعلی آکھیا کر یا اللہ آ ویکھ لے میں نیواں تو اونچا میں نیواں تو اعلی میں نیواں تو عظیم فرمایا دی رات ڈھل جائے نا جدو رات تے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا آکھیا کر سویرے میں تینوں سارے جگ تو اونچا کر دیواں گا فلا تسکنون لوگ سمجھتے ہیں کہ اللہ نے رات نو ساؤن لی بنائے ساؤن لی نہیں رب نے رات سکون لی بنائی ہے تے سکون اپنا اپنا ہوندا ہے کوئی سو کے سکون لیندا ہے کوئی جاگ کے سکون لیندا ہے کئیاں نو سکون وچ سکون ملدا ہے کئیاں نو بے سکونی چ سکون ملدا ہے کئیاں نو رات بستر تے نرم گداز بستر تے لیٹ کے سکون ملدا ہے کئیاں نو مصلے تے کھلو کے سکون ملدا ہے رات سکون لیے پر سکون اپنا اپنا ہے کئیاں نو جاگ کے تے کئیاں نو سو کے سکون ملدا ہے گرامی قدر حضرات انما ولیکم اللہ ورسولہ کدھرے رب نے فرمایا اللہ انہاں دا ولی ہے کدھرے فرمایا اللہ ولی ہے کدھرے فرمایا اے اللہ دے ولی نے نحن اولیاءکم کدھرے فرمایا اسی انہاں دے ولیاں تے کدھرے ارشاد فرمایا اللہ ولی الذین آمنو اللہ انہاں دا ولی ہے کدھرے فرمایا اللہ ان اولیاء اللہ او جڑے اللہ دے ولی نے صاحب مرکات نے ملا علی قاری رحمت اللہ علیہ نے تقریباً لفظ ولی دے 18 ڈیڑھ درجن معنی لکھے ایک لفظ تے ایک ایک معنی تے گفتگو کریے تو علیحدہ علیحدہ تقریر ہے گرامی قدر حضرات الولیو الوارث شجی ولیو ہوندا جڑا وارث ہوئے ولیو ہوندا جڑا وارث ہوئے عرض کیتی یا اللہ جے ولی دا معنی وارث ہے تے ولی کا دا وارث ہوندا ہے پہلے قرآن سنو پھر حدیث سناواں گا پھر میں تانوں ولیاں دے آستانے تے ڈیریاں تے لے چلا ولی اگر وارث ہے تے کا دا وارث ہے سارے بولو سبحان اللہ ہور اچھا بولو بھائی جے تے ہوندی نا محفل میلاد شریف تے میں بیلیاں کولوں پوچھ لینا سی محفل انتظامیہ کولوں کہ لنگر ہے کہ نہیں بعض مینوں کہندے جی ہے شاہ جی بعض کہندے نہیں ہے مگر چونکہ یہ آتے آستانہ ولیاں دا پھر صدات دا آستانہ تے پھر ہے بھی اور اس مبارک مینوں پوچھن دی لوڑ ہی نہیں مینوں پتہ لنگر ہے ہن جڑا تے لنگر کھان آیا او بے شک نہ بولے پر جڑا واقعی حضور دی بارگاہ دا قرب پاون لئی آیا او بولے سبحان اللہ اللہ کریم نے رضا فرمایا لقد كتبنا في الزبور من بعد الذكر ان الارض يرثها عبادي الصالحون رجا فرما تسی اپنی اولاداں اپنے سر تے زیبر تے زمین دا وارث بنا دیو فرمایا میں اپنے بلیاں نو اپنی زمین دا وارث بنا دتا عرض کیتی اللہ کیا بلی صرف زمین دا وارث اللہ نے فرمایا بلی دی وراثت نو تھوڑا نہ سمجھ آج فرمایا تلکل جنت اللتی نورث من عبادنا من کان تقیا پروردگار نے فرمایا بلی زمین دا بھی وارث بلی جنت دا بھی وارث فرمایا اولائک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیها خالدون اچھا جی یہ تو ہو گئے قرآن دی گواہی کہ ولی زمین دا بھی وارث ہے جنت دا بھی وارث لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے ہور ہور اچھا بولی جاؤ سبحان اللہ گڈی تو لے کے سٹیج تک آؤں دیا نوجوان میں نے انیاں فرمائشاں کر دیتی میری بیس کوڑ دیا جبا بھر گیا پرچیاں دے نال آ بھی سنایو آ بھی سنایو آ بھی سنایو مگر میں کوشش کرنی ہے کہ تواڈے مزاج دی گفتگو ہو جائے خطیب تے طبیب وہ ہوندا جڑا نبض تے ہاتھ رکھ کے تے پھر بولے میں انشاءاللہ دوائی ہو دے کے جامع گدی جی ضرورت انشاءاللہ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے تے قلم ہی توڑ کے رکھ دیتا آپ فرما دے میں دسنا ولی کدا کدا وارث ہے تے میاں داب رحمت اللہ علیہ فرما دے نے قلم ربانا نون والقلم وما یسترون قلم ربانا اے ہتھ ولیاں دے ولیاں
ਅਲੀ ਲਿਖਣ ਜੋ ਮਨ ਭਾਵੇ ਬਲੀਆਂ ਨੂੰ ਰੱਬ ਤਾਕਤ ਬਖਸ਼ੀ ਉਹ ਲਿਖੇ ਲੈ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت تلک الجنة التي نورث من عبادنا من كان تقيا مولا علی شیر خدا بھائی آستانہ سادات دا محرم شریف دا مہینہ گل نہ کرا میرا گزارا نہیں ہوے گا مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ آ مدینہ تے آبادی گلی چ جا رہے تے سامنے صداقت دی دنیا دا تاجدار حسن اول دا عشق اول جدو اسلام دے بوٹے تے پہلی بہار آئی جڑا پہلا پھل لگیا نا انہوں ابو بکر صدیق کہندے تھے اسلام دے بوٹے دی پہلی بہار دا پہلا پھل ادھر حضرت سیدنا تاجدار صداقت رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آ رہے تے ادھر مولا علی جا رہے یاری بڑی پکی سی نا سنی ماں دا پتر بولے گا اس جملے تو سبحان اللہ شاہ جی روحا ماں بین ہم دی تصویر سن نا یاری بڑی پکی سی اکثر اوقات یہ ہونا کہ دونا دی مدینہ دی گلی چ ملاقات ہونی نا تے مولا علی نے جھٹ پٹ کہنا دور کہنا ابو بکر جی السلام علیکم یعنی مولا علی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے ہونوں اتنا موقع نہیں سا دے دے کہ صدیق اگر پہلے سلام کرن حالانکہ صحابہ دا معمول سی کہ صبح کسی صحابی دی دوسرے نہ ملاقات ہونی تے پہلے نے کہنا السلام علیکم دوسرے کہنا وعلیکم السلام تے دوپہر ویلے دوبارہ یہ شام نہ ملاقات ہونی تے جنہیں صبح سلام آکھیا سی انہیں سلام نہ کہنا دوسرے نے سلام کہنا تے پہلے نے جواب دینا وعلیکم السلام تے پوچھنا جی صبح سلام کیا تے ان کیوں نہیں فرمایا تے کہنا پہلے صبح میں سلام کیا سی مینوں وی نیکیاں ملیاں تو وعلیکم السلام آکھیا تینوں دس ملیاں ہن میرا دل کردا تو سلام کرے تینوں وی ملن مینوں دس ملن تی تیریاں تی میری معمول ایسی مگر اینا دونا دا معمول ہے کہ جدو مولا علی نے حضرت سیدنا صدیق اکبر نو ویکھنا تو دورو ہی کہنا السلام علیکم موقع نہیں دیندے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو سلام دا مگر ایک دن ملاقات ہوئی تے مولا علی بھی چپ تے صدیق بھی چپ ہن سیدنا صدیق اکبر دا خیال ہے کہ مولا علی روز سلام فرما دے نے اج بھی فرماون پر مولا علی چپ آخر حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا مولا علی السلام علیکم مولا علی نے کہا جی وعلیکم السلام چلے گئے سیدنا صدیق اکبر حضور دی بارگاہ چاہے تے عرض کیتی کملی والیا علی ہورے میرے نال ناراض ہے جڑا بندہ نہیں بولدا وہ گھر جا کے ایک واری ضرور بولے مینوں پھر بھی تسلی رہے گی بولیا تے ہے نا کملی والے علی ہورے میرے نال ناراض ہے حضور فرما کیوں یا رسول اللہ روز سلام فرما دے نے اج نہیں فرمایا حضور فرمایا علی نو بولو مولا علی آ گئے فرمایا علی تسی صدیق نال ناراض ہو ہن میرے جملے نو توجہ نہ سنیا جی مولا علی شیر خدا نے عرض کیتی کملی والیا میرا یار ہے عرض کی تھی مازاگ دے لینا والے دی یاری تو مکران تے پھر بھی منو رب دا قرآن ہی نہیں مکران دیندا اللہ دا قرآن کے اندر روح ما او بینا ہم اے آپ اسے چھ بڑے رحمت اللہ بڑے یار نے کہ میری اے دی یاری دا تے رب دا قرآن گواہ حضور نے فرمایا کہ اے فرمارے نے تسا روح سلام کیا دیو آج نہیں فرمایا مولا علی عرض کی تھی کملی والے یاری بڑی ہے پر سلام میں نہیں جو ہون کہنا حضور فرمایا ناراضگی بھی نہیں یاری بھی بڑی تے سلام کیوں نہیں کہنا وجہ بھی تے دسو مولا علی نے عرض کی تھی کملی والے آج رات میں لیتے آؤ خواب چ ویکھیا میں جنت دی سیر پیا کرنا ایک محل دیکھیا پوری جنت جویں دا محل کوئی نہیں میں پوچھیا فرشتیاں محل کیدا
ਹੈ ਫਰਿਸ਼ਤੇ ਅਰਜ ਕੀਤੀ ਯਾ ਅਲੀ ਇਹ ਉਹਦਾ ਮਹੱਲ ਜਿਹੜਾ ਪਹਿਲੇ ਸਲਾਮ ਕਰਦਾ ਹੈ ਅਰਜ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਹੁਣ ਸਲਾਮ ਨਹੀਂ ਮੈਂ ਕਰਨਾ ਸਿੱਦੀਕ ਮੇਰਾ ਯਾਰ ਹੈ ਇਹ ਸਲਾਮ ਕਰਿਆ ਕਰੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਉਹ ਮਹੱਲ ਮੇਰੇ ਯਾਰ ਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ